السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر و کواس خدامرزی اکرم صاحب خان ءِ زند ءِ بارو ءَ سرا چیزے۔ بلے چدو گیشتر ما وتی ویڈیو ءَ دیما بہ بریں، من شمارا یک کسانیں ریکوسٹے کناں کہ منی چینل ءَ سبسکرائب ضرور بہ کنیں، پرچا کہ شمئے یک سبسکرائب کنگی ءَ مارا باز دلبڈی رسی و ما دیمترا شر ءَ چہ شتر کار کت کنیں۔ بلوچی زبان ءِ مزن نامیں نبشتہ کار و شاعر واجہ اکرم صاحب خان 9 فروری 1953 ءَ ماں پسنی ءَ ودی بوتگ۔ واجہ چہ کسانی ءَ لبزانک و زبان دوستیں مردمے ات و بلوچی زبان ءِ ہما نبشتہ کاراں شمار ات کہ سرجمیں زند ءَ یکشلا بلوچی نبشتہ کتگ انت۔ اکرم صاحب خان ءِ شئیرانی اولی دپتر یات و سوگات 1973 ءَ شنگ بوتگ۔ سنگینیں شاعری ءَ ابید آ یک جوانیں تژن و بچکندی شاعرے ات۔ ناکو تیابدپی ءِ قلمی نام ءِ سرا اکرم صاحب خان ءِ تژن و بچکندی شئیرانی دپتر گواتی ئیں مات 1985 ءَ شنگ بوتگ۔ بلوچی زبان ءِ تہا اولی تژن و بچکندی دپتر ات۔ واجہ ءِ دگہ کتابانی تہا بیل و آلاڈ 1999 ءَ پدا گوانک، بیل و آلاڈ 1999 ءَ پدا گوانک 2012 ءَ چاپ و شنگ بوتگ انت و گڈی کتاب چانگال انگت پہ شنگ بوگ ءَ مہتل انت۔ اکرم صاحب خان ءَ سرجمیں زند پسنی نودربر و لبزانکی گلانی سرکماشی کتگ و 70 ءِ دہک ءَ پسنی ءِ اولی تاکبند شبینگ واجہ ءَ گوں وتی دستاں نبشتہ کتگ ات و پہ فوٹو کاپی ءَ کراچی ءَ دیم داتگ ات۔ واجہ یک ڈرائنگ ماسٹرے ات و وت ہم جوانیں انسکارے ات۔ آئی ءِ شاگرد مروچی پسنی و بلوچستان ءِ نامداریں انسکار جوڑ بوتگ انت۔ آئی ءَ اسٹیج ڈرامہ ءُ کسمانک ہم نبشتہ کتگ انت و بازیں اسٹیج ڈرامہانی تہا وت ہم ستا کرزیں انسکاری ءِ درانگازی کتگ۔ لبزانک ءَ ابید اکرم صاحب خان ءِ دگہ ہم باز ہزمت است انت۔ آ پسنی ءِ اولی احوالکار صحافی ات و آئی ءَ پسنی ءِ تہا احوالکاری ءِ بنہشت ایر کتگ و پسنی پریس کلب ءِ اولی کارمستر بوتگ۔ پسنی ءِ تہا کرکٹ گوازی ہم اکرم صاحب خان ءَ آورتگ و پجار کنائینتگ۔ 1978 ءَ پسنی